ٻوڙي مان تنهنجا ڪهڙا وڏا ماريام جو ايڏو بيدردي سان مان کي ڪٽيو ٿي ٻوڙي. الا ڪڍو توکي ماڪوڙو ڄنگهه ۾ چڪ پائيندو. الا ڪڍو تنهنجي مٿو جهاز ٽپندو. الا ڪڍو توکي گڏهه چڪ پائيندو. اڙي دشمن به ايترو پنهنجي دشمن کي بيدردي سان ناهي ڪٽيندو جيترو تون مان کي ڪٽيو آهي. ها ها پٽ نڀاڳا، اهو الله ڏسي ٿو. مان توسان بري آهيان ته مان لوڙيندس، جي تون برو آهين ته تون لوڙيندين نڀاڳا. اڙي ڇورا خبرون ڇا تي واري ٻرڙاٽ ٿو ڪرين؟ ابا هن ٻوڙي مان کي ماريو آهي، ايڏو ڪٽيو اٿئي. ڌيء ڇا تي وڙهي آس؟ چاچا هي تنهنجو پٽ عشق ڪري ٿو. عشق ڪري پيو، پوء ڇڏيو اٿس. اڃا ڄنگهه يا ٻانهن ڀاڳ جي ڀڃي آ ته تڏهن توکي مڃان. ها ڄنگهه ٻانهن ڀڃانس ها نه، بس توکي ڏسي مان ڇڏيو اٿمانس. هر ڪو مجرم جي پاسي آ. هي هيڏي مان مار کاڌي آ، تون پنهنجو ابو آ مانجو پاسو آ ته اڃا هن کي چئين ٿو ڄنگهه ٻانهن ڀڃيس. ها اڙي، هو حق تي آ نه ڇوڪر، ڇو نه هن جو پاسو وٺندم مان. ٻوڙي مان ٻي دلي کار تي وڃان ٿو، توکي ته مان سزا ڏيارائيندم، تون مانجو پاسو وٺڻي. ها وڃ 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 دلي خان ڏي. ها وڃ وڃ، دلي خان کي به سڃاڻيندي آ ته توکي به سڃاڻيندي آ، نڪر ته وري وٺانء نه وري. هلو. جي جي صبح سان توهان جو ڪم ٿي ويندو انشاء الله. اڙي بابا جڏهن دلي خان ڳالهه ڪئي نه پٿر تي ليڪ آهي صبح سان توهان جو ڪم ٿي ويندو ٺيڪ آ. اڙي کبڙو ڪيئن اچڻ ٿيو آ؟ وڏيرا دلا خان اسان جي ڪڪڙ گم ٿي وڃي ته به توکي دانهن ڏينداسين. اسان جي ڪڪڙ آنا نه لاهي ته به توکي دانهن ڏينداسين. اسان جي نلڪي جي گزي خراب ٿي وڃي ته به توکي دانهن ڏينداسين. اسان جي گڏهه هنگي نه اها به دانهن توکي ڏينداسين. مون سان وڏو ظلم ٿيو آهي. اڙي گهڻي بڪواس نه ڪر جيڪو ڪم ٿي اهو ٻڌاء. مون کي زال ماريو آهي بابو دلا خان. ڇا تي وڙهي آ تنهنجي زال توکي؟ عشق ڪيان پيو. پوء تون به عشق نه ڪر نه شادي باقي ڇا جي ڪا ڪئي اهي؟ اهو ڪم مون کان چڙهيل آ. مون کي بابي نصيحت ڪئي، پٽ ڪڏهن به زال جي فيصلي ۾ يا ماين جي فيصلي ۾ ڪڏهن فيصلو نه ڪجانء. اهو فيصلو مان نه ڪري سگهندم، باقي ٻيو ڪم ڪار هجئي ته حڪم ڪر. وڏيرا فيصلو ته نه ڪئي پر مان هڪ ڳالهه چوانء چڙندي ته نه نه؟ ها ٻڌاء. لڳي ٿو توکي به زال جا هٿ لڳل آهن. اڙي بڪواس بند ڪري تو هل.